سروزیر بلوچستان میر عبدالقدوس بزنجو ءَ گوں چیئرمین این ایچ اے محمد خرم آغا ءَ ملاقات کتگ۔ اے ملاقات ءَ صوبائی وزراء زمرہ خان اچکزئی، محمد خان لہڑی، پارلیمانی سیکرٹری خلیل جارج ءِ ہمراہی ءَ چیف سیکرٹری عبدالعزیز عقیلی ءَ ہم اے ملاقات ءَ ہوار بوتگ انت۔ ملاقات ءِ مقصد بلوچستان ءِ قومی شاہراہانی تعمیراتی جاری منصوبہانی جائزہ زورگ بوتگ۔ چیئرمین این ایچ اے ءِ نیمگ ءَ سروزیر ءَ را بلوچستان ءِ این ایچ اے منصوبہ ءِ پیشرفت ءِ سرا بریفنگ داتگ۔ اے درگت ءَ سروزیر ءَ بنجاہی سرکار ءِ نیمگ ءَ بلوچستان ءِ منصوبہانی ہاترا درکاریں فنڈز آنی دیگ ءِ واستہ سستی پیش دارگ ءِ سرا افسوس ءِ اظہار کتگ ءُ گوشتگ کہ مزن وزیر بلوچستان ءِ ترقیاتی منصوبہاں مزن دلچسپی داریت۔ امیت کنیں کہ آ بلوچستان ءِ مزن دگانی منصوبہانی ہاترا درکاریں فنڈز آناں زوت دیگ ءَ وتی کرد ءَ ادا کنت، چوشکہ بلوچستان یک مزنیں رقبہ ءِ واہندیں صوبہ یے۔ اشی زمینی رابطہ ءِ گہتر کنگ ءِ ہاترا ضروری انت کہ صوبہ ءِ روڈ شریں وڑے ءَ بحال کنگ بہ باں ءُ صوبہ ءِ مواصلاتی رابطہ بہتر بنت ءُ صوبہ ءِ معیشت ءِ سرا ہم مثبت اثرات کپیت۔ گیش سروزیر ءَ گوشتگ کہ بلوچستان ءِ سجہیں جاری ترقیاتی منصوبہانی کارانی تیز کنگ ءِ ضرورت انت ءُ خضدار، ہشلاک، ژوب، ہوشاب، آواران، نال ءَ ہوار ایدگہ شہرانی روڈاناں مارچ 2023 ءَ تک سرجم بوگ اہم انت۔ گیش سروزیر بلوچستان ءَ گوشتگ کہ مزن وزیر ءَ گوں درخواست کناں کہ آ اے منصوبہانی افتتاح بہ کنت ءُ چاگی ءَ گوں گوادر پورٹ ءَ چہ ہور کنگ ءِ ہاترا نوکنڈی ماشکیل روڈ ءِ ماشکیل پنجگور سیکشن ءِ سرا زوت کار ءِ بندات بوگ ءِ ضرورت انت۔ ہمے وڑا کوئٹہ بائی پاس، ڈیرہ مراد جمالی بائی پاس، ژوب بائی پاس، لورالائی بائی پاس ءِ منصوبہانی ہاترا گیشیں فنڈز ءِ واستہ وفاق ءَ گوں رابطہ کنگ ءِ فیصلہ کتگ ءُ خاران بسیمہ روڈ ءُ لکھ پاس نوشکی روڈ ءِ ترقیاتی منصوبہاں پلاننگ کمیشن ءَ تک سر کنگ ءَ آؤکیں سال ءَ وفاق پی ایس ڈی ءِ حصہ بنائینگ ءِ سرا ہم تفاق کنگ بوتگ۔ وش نیوز، کوئٹہ۔